ڪيو. جيري جو مسئلو آ سر ۽ جيري جو علاج کائيندڙ آهيان علاج نٿو ڪران مون کي بليٽ اچي ٿو مان غريب يتيم آهيان بابا جيڪو خدا واسطي توهان مدد ڪري سگهو ٿا نه پکو آ نه پليٽ آ مان توهان مدد ڪيو الله واسطي توهان جيڪا مدد ڪيو پلا پوء مان توکي چيو ته هاڻي احتجاج ٿا ڪيون سائين تون بيماري ٿي هن ڍنگ ڪيو يار وڏو ڍنگي آهين ته هلي ڪيئن پيو اواء ريس وڏو بيمار آ اسان جو دوست ريفرل پيا ڪيونس ڪراچي طرف سو عوام اٿي پئي آ نيڪال لاء سو مان غريب يتيم آهيان بابا ٻچڙا ٽي نياڻيون ني مان ڪمائڻ جهڙو نه آهيان پٽاڻي اولاد به ڪانهي ڪا مان بيوس آهيان منهنجو ڪمائڻ وارو ڪوئي به ڪونهي ڪو الله کان سوا ڪوئي سهارو ناهي ۽ تو مسئلو اهو آهي ته مونکي جيري جو مسئلو آهي اهو پوء مان توکي چيو ته هاڻي احتجاج ٿا ڪيون سائين تون بيماري ٿي هن ڍنگ ڪيو يار وڏو ڍنگي آهين ته هلي ڪيئن پيو اواء ريس وڏو بيمار آ اسان جو دوست ريفرل پيا ڪيونس ڪراچي طرف سو عوام اٿي پئي آ نيڪال لاء سو هاڻي ڀاء کي اسان کڻائي ٿا وڃون دوا لاء بيمار آ وٺيو پيا وڃون ڀاء وٺيو پيا وڃون واهه همت ڪيو همت ڪيو ڌڪيوس اچو واچو گرمي به ڏاڍي آ سدائين هوندو آ ايسن ۾ تو هاڻي بيمار آ ڀلا پنڌ ڪاهي ٿا وڃون.